السلام علیکم ناظرین، تساں ݙٹھے وے بزرگ ٻاہر ودے ہن، سخت سردی ہے، اتنا زیادہ سردی ہے کہ میں نماز پڑھݨ ڳیا کہ بڑا مشکل نال ساݙے کنے وضو تھئے۔ میں ݙٹھے میں بزرگ ٻاہر ودے ہن، ول میکوں آکھے نے کہ بھئی میں سویر دا کھانا ہی نہیں کھادا۔ میکوں بڑا ترس آئے، اللہ تعالیٰ دی مہربانی تھئی ہے، میں انہاں کوں گھن آیا گھر، کھانا کھوایا میں، ہݨ سٻل ݙتے میں، بستر ݙتے میں، ہݨ آرام نال او ریسٹ کریندے پئن۔ پتہ نہیں کتنے ایہو جہے بزرگ ہوسن۔ ساکوں چاہیدا ہے کہ اساں ہک ٻئے دا احساس کروں۔ اصل زندگی ایہو ہے، اصل دین ایہو ہے کہ اساں اللہ دی مخلوق دے کم آؤں۔ نارے والے دا کھوہ ہے۔ ہاں۔ اچھا۔ او ہے ساݙا ابا۔ بس کیا پتر۔ تہاݙے مطلب پنج پتر پتری انہیں ہن؟ انہیں دے ناں کر ݙتے نے۔ ہاں۔ ہݨ اساں ٻیٹھوں، اللہ اللہ کرے۔ ہاں، تہاکوں رکھیندے کوئی نہیں۔ اوئے ہوئے۔ کیا کروں ابا؟ دھی کینی تہاݙی؟ نونہہ، دھی؟ دھی ہے ہک آشو مائی۔ اچھا۔ او ہے۔ اچھا۔ او پرنا ݙتی ہے۔ ہاں۔ او کتھاں پرنا ݙتی ہے؟ او ابا پرنا ݙتی ہے خان پور کٹورے والے۔ ہاں، اوݙے رحیم یار خان والے پاسے۔ رحیم یار خان والے پاسے۔ ٹھیک۔ میرے بچے۔ ولا اوݙے نہیں ویندے ہوں کڑو؟ کانا۔ اچھا۔ تے بیٹھے روٹی ݙیندن سئیں۔ کون ݙیندے روٹی؟ او اسمیل ہے میرا پتر۔ اچھا۔ او ݙیندے، او رہ ویندے ٻاہر ہی میں بس چلیندے۔ ہاں۔ ولا او ہر چیز ݙیندے۔ اچھا۔ ہاں، انہیں ناں اسمیل ہے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ مطلب اتھے گھر وی ہے تہاݙا کوئی؟ ہاں۔ کیڑھی جا تے؟ بس گھر تے گھر تے کیا پتہ۔ اتھاں کون گھن آئے میکوں؟ کون گھن آئے؟ کیویں آ ڳیا اتھاں؟ ہاں، کیویں آئے ہو؟ ݙسو تاں۔ بس ہک بندہ آ کے ٹھیک ہے۔ او کہنا بھائی ٹھیک ہے، ݙیکھو ابا، کل کوں مل لیسوں۔ اے لکار نہیں ہے بابا جی۔ ہاں، لکار ہے۔ اے کپڑے ہن۔ اتنا کتھوں چاہے؟ ہاں۔ اوئے ابا۔ سم تھیو، تساں سم تھیو، سردی ہے۔ ہاں، آرام کرو۔ رات the time ہے، ٹھڈ ہے۔ بے شک۔ ہاں، سم تھیو، آپے ݙینہہ تھیسی، خیر تھیسی۔ ہاں، ݙینہہ تھیسی۔ کوئی نہ کوئی اللہ کریسی آویسی۔ ہاں۔ کوئی لبھدا لبھدا آویسی، میری اماں۔ ہاں۔ ٻیٹھو سے۔ اللہ۔ ودے کتھاں آوے؟ ودے کتھاں آوے؟ بس ودے آسے کتھوں پکڑیا ساکوں۔ ودے آسے ہی لکڑ دے آسرے تے۔ ہاں۔ پر آپ بات کو گھر پچھو، اے میرا گھر آ ڳیا۔ اچھا۔ کیا کراں بابا؟ بس اوئے ابا۔ قسمت دے دھکے جیڑھے بھگتے نے۔ ہاں، صحیح، اے تاں صحیح ڳالھ ہے۔ ماء پیو جیڑھا ٻڈھڑا تھی ویندے، جائیداد اولاد کھس ڳئی، کھس ڳئی۔ پچھے ماء پیو فارغ تھی ڳیا۔ فارغ تھی۔ بیکار تھی ڳیا۔ بس ایہا ڳالھ ہے۔ اپݨی جائیداد، اپݨا مکان۔ تساں کیوں ݙتا وے اتنی جلدی؟ نہ، نہ کرنا۔ اوئے ابا، بس مک ویسن ݙینہہ ہک یار۔ ہاں، او تاں صحیح ڳالھ ہے، ہک ݙینہہ واقعی او تاں بندہ، ہاں۔ نہیں، موالی، اے وی تہاݙی ہمت ہے، ٻڈھیپے اچ، ہاں، کھلدے ہسدے، ہاں، ہسدے فٹ ودے ہو۔ اے تہاݙی ہمت ہے، ماشاءاللہ۔ ساݙی ہمت نہیں، ہمت ݙیوݨ والا ݙیندے ابا۔ ہاں۔ ہمت ساݙی کائنی۔ صحیح ہے۔ او میرا لجپال ہے، جیڑھا، صحیح، ہر جا لاجا پلیندے۔ بالکل۔ ݙکھے کوں ڳل چا لیندے۔ صحیح۔ اے ہوندے شان ہے ابا۔ ہاں، صحیح۔ ولا انہاں دا نا اے کلہا اے ہی ٹرٹا پیا۔ اچھا۔ ٹر بھی نہیں سکدے صحیح طرح۔ ابا اے، ہاں، لت ترٹی پئی ہے۔ اچھا، ترٹی پئی ہے۔ اے اکھ ݙیکھو۔ ہاں، اکھ وی صحیح کائنی ہک۔ اے کیویں میکوں مارے نے ابا موٹر سائیکل۔ اچھا۔ اوہو۔ موٹر سائیکل مارے نے؟ موٹر سائیکل والے مارے نے ٻچہ۔ کئیں مارے؟ کوئی ایویں ٹردے آئے، ٹردے وے؟ ہاں۔ ایویں ٹردے وے موٹر سائیکل پچھوں آن مارے نے؟ اماں تیکوں ݙساں بھائی، میں نہ پیا ہاں، میں کوئی کم کراں۔ ہاں۔ جی، جی۔ ماریا جو اس موٹر سائیکل ایویں نا، پل ہے، او پل دے وچ ونڄ پیا۔ اچھا، اوئے ہوئے۔ اتھوں کڈھے نے میرا ٻچہ۔ اتھوں کڈھ تے ولا ٻئے پاسے آن چھوڑے نے۔ ولا ہک اللہ والا آ ڳیا، او گھن آئے سی۔ اے ہݨ پتہ نہیں اللہ ڄاݨے کتھوں پکڑے۔ دماغ اڄاں میرا صحیح کائنی۔ اچھا۔ ٻیٹھوں اللہ اللہ کرے۔ تساں سوڑ اچ پہ ونڄو، سردی ہے۔ روٹی کھادی ٻیٹھن؟ روٹی کھوائی۔ اچھا۔ روٹی کھادی۔ پہل سویر دی کائنی کھادی۔ ہائے۔ جی، جی، شہر ہے۔ ہݨ کھوائے، ہݨ کھوائے۔ ہاں۔ روٹی ہی نہیں اللہ والے کھوائے۔ اللہ، ہاں۔ اللہ کرے۔ نصیب، اللہ تعالیٰ۔ ہاں، نصیب دی ڳالھ ہے۔ قسمت ٻچے۔ ہاں۔ بس ٻیٹھو۔ پریشان نہ تھیوائے، اللہ وارث ہے۔ وارث تاں او ہے۔ بالکل، ہاں۔ میکوں پکڑن تھی آن ولائے نے۔ اے تیرا گھر ہے۔ اچھا۔ ایمان نال ایویں آکھے نے۔ تیرا گھر ہے؟ تیرا گھر ہے۔ میں کہا، بھائی، تے میرا گھر کوئی نہیں، میرا گھر تے ٻی جا تے آ۔ ہاں۔ بس آکھیا تے ایہو گھر ہے نا۔ بس ہم ٻیٹھو۔ تساں مطلب دیہات سیندو قوم دے؟ جی، جی۔ اچھا، اچھا۔ تہاݙے پنج پتر ہن؟ پنج پتر۔ پنجے ولا سعودی اچ ہن؟ جی، ہک کنوارا ودے با۔ اچھا، ہک کنوارا ودے۔ چار پرنے ودے۔ اچھا، اچھا۔ ہاں۔ اچھا۔ اوہ تہاݙا کیڑھی کالونی اچ گھر ہے؟ یاد ہے؟ دماغ تے ہک بس ہے کائنی۔ ذہن کم نہیں کریندا میرے بچے۔ صحیح ہے تے پیو۔ ہاں۔ جیڑھا بندہ دماغ سے کائنی ہوندا نا، ہائی سائیں۔ جی، جی۔ او پچھے رل ویندے۔ اللہ خیر۔ تہاݙی زمین ولا کیڑھے پاسے ہے؟ تساں تو کتنی ہے تہاݙی زمین؟ 550 بیگھہ بس، سنارے والے دا وی ایہو ہے کھوہ۔ سنارے والا کھوہ۔ سنارے والا۔ کتھاں تھی ویندے نی؟ او تھی ویندے کچے والے پاسے دے۔ اچھا، ادھر، ہندے پاسے ہے، دریا والے پاسے؟ جی، جی۔ اچھا، اچھا۔ بس۔ ولا رہندو یا ایویں پئے؟ رہندن پتر۔ ہاں۔ اوہے رہ ویندن۔ مٹے شٹے تے ݙتی پئے ہوسن؟ نہ ابا، آپ ہی رہندن، مٹے تے ݙتی۔ آپ تے تساں آہدے پیو ٻاہر سعودیہ رہ ویندن۔ آپ ابا رویندن۔ اچھا، رویندن، جی، جی۔ او مٹے، او جی۔ انہاں کوں ݙتی کھڑے ہوسن۔ جی۔ کٹھائی وغیرہ کوں۔ بالکل۔ میرے قسمت دا گھر ہے۔ اے میرے کوں کیویں پکڑے نا؟ تہاکوں کیویں پکڑے؟ ہاں۔ میں کہ بزرگ ہو، ایویں رات دا کتھاں سردی اچ تنگ تھیسو۔ رات گزارا فجر کو نہ، ایویں آکھے وچ۔ اللہ وارث ہے۔ ہاں۔ تساں اگر جو ہے نا، تساں آکھے رات گزارا سویلے ونڄائے۔ ٹھیک ہے۔ سویرے اپݨا ݙکھا ہے کتھے۔ بے شک۔ ولا ای مسئلہ ہووے، اساں حاضر ہیں۔ ابا، جی۔ ݙیکھ، اے سنت ݙاڑھی کائے رکھو، یہ ہی نہ رکھو، یہ اللہ والے۔ اللہ، اللہ۔ میری ݙاڑھی کا نہ ہوئے۔ اچھا۔ ساری مہربانی ہے بھائی۔ السلام علیکم ناظرین، میں کائنات ملک اور تساں ݙیہدے پیو میرے نال ہک بزرگ موجود ٻیٹھن۔ تقریباً تہاݙی عمر کتنی ہوسی بابا؟ اماں، میں تیکوں ݙساں، میری عمر اندازہ ہوسی 20، 22 سال۔ 20، 22 سال؟ جی۔ 120، 22؟ نہ، نہ، 20، 22 سال۔ اے ٻڈھیا بابا پاڳل کر ݙیندے۔ انسان جیلے کوئی درد تھی ویندے نا۔ اے بزرگ ہن جیڑھے جناب، انہاں دے پنج ٻال ہن، پتر ہن اور چار سعودی عرب رہندے پئے ہن۔ جی، جی۔ ہک جیڑھا ہے آہدن کنوارا ہے۔ کنوارا ہے، ٹھیک ہے، آصف ہے ہوندے نا۔ آصف اوندا ناں ہے، گاݙی کوئی چلیندے۔ گاݙی چلے۔ تے جیڑھے چار ہن، جی، جی۔ او شادی شدہ وی ہن۔ جی، جی۔ اے آہدن کہ ساݙے 500 وگھہ زمین ہے۔ زمین، سنارے والے دا۔ سنارے والے کھوہ تے، جیڑھی کہ کچے دے علاقے دے وچ، جی، جی۔ جامپور دے وچ۔ جی، جی۔ اور نال دے نال اے ہے کہ ہی وقت اے گھر کوں بے گھر تھئے ودن۔ ہاں۔ انہاں دا تساں ݙیہدے پیو۔ ہاں۔ اے ہک، اتھاں کوئی انہاں کوں چھوڑ ڳئے۔ اور بس۔ حنیف بھائی، جی، جی۔ حنیف اللہ لودھی، جیڑھا تساں ڄاݨدو ساݙے جامپور دا ٻہوں وݙا ناں ہے، علمی حوالے نال، سماجی حوالے نال۔ اور او انہاں کوں اپݨے گھر بزرگ کوں گھن، سخت سردیاں ہن۔ گھن آئے۔ سخت سردیاں ہن، تساں ݙیکھو، ہݨ اے صبح دے، مطلب، انہاں کوں نہیں پتا کہ کتھاں ودن، نہ انہاں نے کھانا کھادا ہے۔ جی۔ نیک ٻانھے رب دے ہن، ہاں۔ گھن آئے، ہاں۔ ایویں کوئی نہیں گھن آندا۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ تے جناب، اے حنیف بھائی ہوݨی انہاں کوں اپݨے گھر گھن آئن باقاعدہ طور تے، اور انہاں کوں روٹی شوٹی کھوائی ہے، اور اتھاں انہاں کوں بسترا اپݨے گھر دے اندر، اے نہیں کہ وساخ ہے کوئی یا الگ کوئی بیٹھک ہے، اے اپݨے گھر دے وچ انہاں کوں اپݨا بزرگ سمجھ تے انہاں کوں گھن آئن، اے انسانیت ہے۔ ہک بزرگ، کمزور بزرگ، جیں کوں آپ رلیا ودے، ہوندا اپݨا گھر بار وی کینی، ہوندے وارث وی کہیں وقت موجود کینی۔ تے او انہاں کوں پتہ ہی کینی اے بزرگ کتھاں ہے، نہ ہن جیب وچ کوئی ٹر وی نہیں سڳدے۔ کوئی پتہ ہے، نہ کوئی ایڈریس ہے، نہ کوئی فون ہے، نہ کوئی پیسہ ہے۔ ابا رکشے تے چا تے ٹھیک ہے، میں کون پچھا؟ رکشے تے، رکشے تے چا تے۔ رکشے تے چا تے، موٹر سائیکل تے نہ۔ اچھا، اچھا، رکشے تے کوئی ہن پہنچا ڳئے۔ کوئی آ، میں ٻہندا پیا ہم، موٹر سائیکل تے ڈھہندا پیا ہم، کئی تھا نہ میں تو۔ ہاں۔ ڈھہہ پوسے۔ اچھا، انہاں نے آکھیا کہ میکوں کہیں رکشہ، موٹر سائیکل پچھوں ہی آن ماریا ہے، کجھ ݙہاڑے پہلے، کجھ عرصہ تے انہاں دے نال انہاں دی اے، تہاݙا کیا ترٹ ڳیا ہئی؟ اے لت، اے کھڈا۔ اے جیڑھا ہے، اے پوری لت جیڑھا ہے، جی، جی۔ اے ترٹ ڳئی ہے اور ابا، اے تساں اکھ ݙیکھو۔ اکھ وی ڈیمیج تھی ڳئی ہے۔ اکھ وچ روشنی آندی ہے، ہی اکھ وچ نظردے کجھ ہے؟ ہاں، ہک اکھ۔ ہک اکھ نظردی، ہک نہیں نظردی۔ تے اے آہدن کہ جناب میکوں پچھوں جیڑھا موٹر سائیکل لڳے، اوندے بعد میں کہیں نہر ڈھٹھے آوے۔ جی، جی۔ کیڑھی جامپور دی نہر ہے کہ ٻئی ہے؟ پل دے تلے ونڄ ڈھٹھے۔ پل ہئی۔ کوئی پل ہئی؟ پل ہئی۔ اچھا، اوندے تلے تساں ڈھہ ڳئے ہاوے۔ ولا کہیں لوکیں تہاکوں کڈھے؟ کڈھے۔ ہسپتال بھیڄے نے؟ جی، جی۔ اتھاں تہاݙا علاج تھیندا رہ ڳئے؟ ولا اتھاں کوئی ولی وارث ہے تہاݙا؟ کوئی کائنی۔ کوئی کائنی آیا۔ ولا کیویں تساں اتھوں گزارا، ولا اتھوں آئے وے؟ اے کپڑے وغیرہ کجھ چئی ودے ہو تساں؟ اے چئی ودے ہاوے؟ اماں، اے کپڑے ݙتے ٻنہیں۔ ݙتے نے، اچھا، اچھا۔ تو میں جیویں تو بیٹھے، تے اہل ترسی کرے ݙتے نے۔ سب کے۔ صحیح، صحیح۔ میرے پلے کے۔ ہاں، اے ولا ہک شاپر اچ پا تے ڳنڈھڑی بݨا ٻہو۔ ہیں؟ شاپر اچ پا ٻہو، قمیض او پئی ہے، کپڑے پئن۔ پئے رہن ہر شے، ݙینہہ تھیسی۔ اے ݙیکھو، ساݙے اچ جیڑھے نا، ایہے ہوندن ماء پیو جیڑھے کہ کتنی محنت کر تے اپݨا جیڑھا نا تن من دھن لا تے بے شک۔ جیڑھا نا کمیندن اولاد دی سکھ دی خاطر۔ سکھ دی خاطر۔ اور اپݨے آپ کوں مطلب ہک بھا دے وچ ݙکھ ہے، سکھ ہے، بکھ ہے، دھپ ہے، چھاں ہے، بارش ہے، جو وی ہے، اپݨی مزدوری محنت کر تے اولاد کوں پلیندن۔ ہوندے بعد جیڑھے اولاد وݙی تھیندی ہے، جی، جی۔ جیڑھا انہاں دا کھٹیا پورا ہوندے، زمین دی شکل ہے، جائیداد دی شکل ہے، پیسے دی شکل ہے، او کھس گھدا ویندے، اپݨے ناویں کر ویندا۔ ہاں۔ اوندے بعد اے سمجھدن کہ بزرگ بیکار تھی ڳئے، ناکارہ تھی ڳئے، انہاں کوں بھڄاؤ، گھروں کڈھو، اے ساݙے اتے بوجھ ہن۔ بوجھ ہن۔ تے اے تساں آپ وی ہک ݙیہاڑے ایویں ہی بزرگ تھیوݨے۔ تہاݙی اولاد، اے مکافات دنیا عمل ہے، کہ مکافات عمل ہے، جے تک جیڑھے نال تساں کیتے وے، اونویں ہی رہسو۔ ایویں ماء دے بارے چ آکھے کہ جنت ہے تے پیو وی جنت دا دروازہ ہے۔ بس۔ جیڑھا پیو ہݨ اڄ ہی حالت اچ ہک بے سہارا تھیا ٻیٹھے اور ذمہ دار ہووݨ دے باوجود، پنج پتریں دا پیو ہووݨ دے باوجود اڄ او در در دے دھکے کھاندا پئے۔ اے انسانیت ہے کیا؟ کیا ساݙی اسلامی تعلیمات ساکوں ایہو آہدن؟ کیا اساں بزرگیں دا، اے روندے ٻیٹھن بزرگ۔ ارمان کوں، یقین کرو، میکوں ٻہوں افسوس تھیندا ٻیٹھے بزرگ دے، لیکن آہدن کہ جتھاں اچھے لوگ، برے لوگ موجود ہن، اچھے وی موجود ہن، اور اچھے لوگ حنیف اللہ لودھی صاحب دی شکل وچ موجود ہن، جنہاں نے انہاں بزرگ کوں اپݨے گھر گھن آئن اور رات انہاں کوں آہدن، بابا جی، اتھاں رہو تساں۔ تساں ویڈیو وچ ݙٹھا ہوسی، حنیف بھائی انہاں نال حال احوال کریندے ٻیٹھے ہن۔ تے جناب، اڄ اللہ کرے کہ اے بزرگ جیڑھے ہن ساݙے، اللہ تعالیٰ انہاں کوں، آہدے نے کہ گھر دے وچ اگر بزرگ ٻیٹھا ہوندے تے برکت ہوندے، ماء پیو دی شکل وچ، بزرگ دی شکل وچ۔ بزرگ جیڑھے نے گھنا درخت ہوندے اور ہوندی چھاں دے وچ جیڑھے نا باقی اڳوں اولاد پروان چڑھدی ہے، ݙکھ سکھ کوں، ہی کوں ہر شے۔ اسیں لیکن ساݙی جیڑھی اڄ دی اولاد ہے جیڑھی ساݙی، او اتنی سیلفش تھی چکی ہے۔ اماں دھکے ݙیندی ہے۔ دھکے ݙیندی ہے، دھکے ݙیندی ہے۔ ݙیکھو، اے اتنا درد فیل کریندے ٻیٹھے نے۔ شناختی کارڈ ہے سئیں تہاݙا؟ جی سئیں۔ شناختی کارڈ ہے تہاݙے کنے؟ ابا ہݨ تے گھر، تو گھر آنا۔ او تاں رلے ودے نا۔ ہݨ تے رلے۔ تے اللہ کریسی کہ ݙینہہ تھیسی تے یقیناً انہاں دے جیڑھے ورثا ہوسن، انہاں کوں ضرور لبھیسن۔ اللہ کرے، اللہ کرے۔ ضرور انہاں تک گھر تک پچویسن۔ جی، جی۔ اور ݙیہدے پیو بزرگ ہن، او اپݨی ہند وچ ٻیٹھن، کیونکہ بے شک۔ ہک بزرگ جیڑھے نا، آکھیا ویندے کہ جیڑھے نا ٻال بݨ ویندے۔ اپݨی عمر صحیح نہیں وے ݙسی تساں۔ ہاں وا۔ عمر کتنا ہے تہاݙی؟ کوئی پتہ نہیں ابا میرا۔ اندازہ۔ جیڑھے پاکستان وڑیا ہا، اوں ویلے کے جیݙے ہاوے؟ میرے کوں کوئی دماغ نہیں بچے، میرے کوں کوئی دماغ نہیں، میں کوں کجھ نہ پچھو۔ چلو، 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 ٹھیک ہے جناب۔ اساں انہاں کولوں کریں، ریسٹ کریں، نیندر کریں، سکون کریں۔ جی، جی۔ تے جناب، ایہو میسج ݙیساں کہ اپݨے بزرگیں دا جیڑھا نا احترام کرو، انہاں دا خیال رکھو۔ اللہ پاک نے جتنی وی انہاں دی زندگی رکھی ہے، تہاݙے واسطے اپݨی اولاد دی خاطر دعا کریندے۔ اور اوں جیڑھے کرب وچوں گزردے ٻیٹھن، انہاں کوں پتہ ہوسی ایں وقت۔ لیکن اساں وی ہی اگر ہی دے سچویشن which آ ڳئے، تاں ول آہدن کہ جب اے بزرگ ماء پیو دا سایہ چلا ویندے، تاں ول پتہ لڳدے کہ اصل ماء پیو کیا ہن۔ گھر ٻیٹھا وی خالی اگر او ہتھ چائی ٻیٹھے ہوندن دعا واسطے، تاں اتنا وی کافی ہوندے۔ عزت کرو، احترام کرو، اور انہاں نے اپݨے بزرگیں دی جیڑھے نا خیال رکھو۔ تہاݙی محبت دے، تہاݙی کیئر دے، تہاݙی ہر قسم دی جیڑھے تعاون دے، اے جناب ہی ہن، کیونکہ بچپن وچ تہاکوں وی انہاں نے ہوں طریقے نال، پیار نال، محبت نال پروان چڑھا تے طاقتور بݨایا۔ اڄ او کمزور تھئے ٻیٹھے تے تساݙے واسطے ناکارہ ہن، کل تساں وی ہی عمر وچ آسو۔ تے ایندے نال ہی کائنات ملک دی سچا۔ اماں، اللہ نہ کرے۔